گناهن سان آهيان ڀريل، گناهن کي مٽائيندو. گناهن سان آهيان ڀريل، گناهن کي مٽائيندو. محمد مير جي صدقي دعا مالڪ اگهائيندو. محمد مير جي صدقي دعا مالڪ اگهائيندو. گناهن سان آهيان ڀريل، گناهن کي مٽائيندو. چئو آمين. آڏوهن ۾ ڇڏي گهاري سڄي مون زندگي پنهنجي. آڏوهن ۾ ڇڏي گهاري سڄي مون زندگي پنهنجي. گناهن کان ڪئي توبه، خدا اڳتي بچائيندو. انشاء الله. گناهن کان ڪئي توبه، خدا اڳتي بچائيندو. محمد مير جي صدقي دعا مالڪ اگهائيندو. برائيء جو ٻڌو آهي برو هوندو نتيجو آ. برائيء جو ٻڌو آهي برو هوندو نتيجو آ. ڀلائيء جا ٿيو راهي، خدا منزل رسائيندو. ڀلائيء جا ٿيو راهي، خدا منزل رسائيندو. چئي ٿو ته جيڪڏهن اسان ڀلائيء وارو رستو اختيار ڪنداسين ته الله تبارڪ وتعاليٰ ڀلائيء کي گهرنداسين الله کان، جيئن اسان ڳالهه ڪري چڪو مان سورة فاتحه جي اندر الله سائين کان گهرون ٿا، اهدنا الصراط المستقيم، اي الله سائين اسان کي هدايت وارو دڳ نصيب ڪر. ڀلائي گهرنداسين ته ڀلائي ٿيندي، پر جيڪڏهن ڀلائي نه گهرنداسين ته ڪڏهن ٿيندي؟ ڪڏهن به نه ٿيندي. اها ئي ڳالهه هن بزرگ ڪئي آهي. ڏسان ٿو ڏوهه جي پنهنجا، وٺي ڏڪڻي جسم کي ٿي. ڏسان ٿو ڏوهه جي پنهنجا، وٺي ڏڪڻي جسم کي ٿي. مٽائي ڏوهه سڀ منهنجا، خدا جنت پڄائيندو. انشاء الله. الله سائين چئي ٿو توهان جي توهان جيڪڏهن توبه ڪندؤ، مان کان معافي وٺندؤ ته توهان جا مان گناهه مٽائي ڪري وري نيڪين ۾ تبديل ڪري ٿو ڇڏيان. ايڏو مهربان الله آ. اها بزرگ ڳالهه ڪئي آ. مٽائي ڏوهه سڀ منهنجا، خدا جنت پڄائيندو. گناهن سان آهيان ڀريل، گناهن کي مٽائيندو. محمد مير جي صدقي دعا مالڪ اگهائيندو. ڪيون اڻ کٽ ڀلايون ٿس، ڳڻيا احسان ڪهڙا مان. الله تبارڪ و تعاليٰ جون تان اسان جي مٿئون بيشمار مهربانيون آهن. وڏي ۾ وڏي مهرباني اها آهي جو آقا عليه الصلوة والسلام جي امت مان اسان کي پيدا ڪيائين. چئو سبحان الله. ڀلايون ڪيتريون نه ڀاء، جسماني جيڪڏهن ڀلاين تي نظر ٿا ڪيون ته اسان جي جسم جا عضوا اها ڀلايون خدا جي نه آهن. اکيون ڏسو، چپ ڏسو، نڪ ڏسو، جسم ڏسو، هٿ ڏسو، پير ڏسو. تڏهن چئي ٿو بزرگ ته. ڪيون اڻ کٽ ڀلايون ٿس، ڳڻيا احسان ڪهڙا مان. ڪري هڪڙي ڀلائي ٻي جهنم کان بچائيندو. چئي ٿو ايڏيون مهربانيون اڳي ئي اٿس جيڪڏهن اڃا هڪڙي مهرباني ڪري جهنم کان بچائي ڇڏي ته مرضي وارو آهي. چئو انشاء الله تعالي اسان جي اميد اها آهي الله تبارڪ وتعالي اسان کي معاف فرمائي آمين. او ڪري هڪڙي ڀلائي ٻي جهنم کان بچائيندو. گناهن سان آهيان ڀريل گناهن کي مٽائيندو. محمد مير جي صدقي دعا مالڪ اگهائيندو. چئو انشاء الله تعالي. ته عزيز دوستو جمعة المبارڪ جو بابرڪت ڏهاڙو آ ۽.